جي ويڙهه جي لئه اپاء ٿيندو، جي ويڙهه جي لئه اپاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو ۽ سيني سامهون جي گهاءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. ايڪا ملي ئي ڏهاڪا ٿيندا، ڏهاڪي مان سو سون منجهان لک سپاهه جو ائين جڙاءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. رڳو نه نعرا، رڳو نه ڳالهيون وطن بچائي سگهن ٿيون ڪانئر. هوا ۾ رت جو هڳاءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. هي چاهه جيون سان موت جو ڊپ بقا جو بلڪل اصول ناهي. شهادتن سان لڳاءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. هندو، ٺڪر، ڀيل، اوڏ، مسلم، صوفي، عيسائي ۽ باگڙيءَ مان نه ڪو به ڀاڙي جي ڀاءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. بندوق، رائفل، ڪلاشنن سان ٿي ليس جنگ لئه قدم وڌائي تون ۽ تيز هل مينهن واءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. آ وقت ٿورو ڊگهو سفر ۽ پري آ منزل، هي سوچ آصف، نه راهه ۾ جي پڙاءُ ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو.